تے ہیں خوشی دے موقع تے اپݨے پیاریاں کوں نہیں بھلݨا چاہیدا۔ اے سارے ساݙے اپݨے ہن، الحمدللہ، اللہ سائیں ساریاں کوں جنت تے جا ݙیوے، اللہ سائیں ساریاں کوں۔ تیاری وغیرہ کر تے اساں ہݨ ویندے پئے عید نماز پڑھݨ۔ اے ٻہوں وݙا لمبا چھکا۔ ہلکا ہلکا ہتھ رکھ۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینے، امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہاسو، اللہ دے کرم نال تے فضل نال اڄ دا ولاگ سٹارٹ کرینے۔ اللہ سائیں ہر کہیں کوں صحت یاب تے تندرست رکھے۔ ہیں دعا دے نال ساکوں ویڈیو دا آغاز مل ڳئے۔ تے ٻیا امید کرینا تساں سارے فٹ ہوسو۔ تے پچھلی ویڈیو جیویں تہاکوں میں ݙکھایا کہ میݙی او جیڑھی سانگ والی ویڈیو او عید دے اتے ریلیز تھی سانگ، تے او تہاݙے نال شیئر کریسوں۔ او زبردست سانگ بݨے، تساں وی ونڄ تے اوندے اتے وزٹ کریسو تے اوکوں ݙیکھسو۔ اے پھل کھنسے بالکل زبردست ہن تے میرا دل تھئے کہ میں کہ انہاں دی ویڈیو وغیرہ بݨا کے نا، اے توڑ تیکر جیڑھی لائن ہے نا، اے بالکل وی آئی پی دے سوہݨے سوہݨے ماشاءاللہ لڳدے کھڑن۔ جیویں تساں ݙیہدے پئے وے، اے زبردست پھل ہن۔ تے اڳوں جیڑھی نا پکی دی لک وغیرہ تے ایں سائیڈ تے سڑک تے اے پھل ہن۔ تے ماشاءاللہ بڑی پیاری تے زبردست لک انہاں دی۔ ݙیہدے پئے وے، ہائے ہائے۔ اڄ ہے پاݨی دا وارا، نہر دا تھی ڳئی ختم تے ٹیوب ویل وغیرہ چلائی کھڑے ہیں تے ہݨ کھاد چاتی ویندے، اے واݨاں چ ݙیوݨی ہے۔ کھاد پا ڈھویندے پئے تے ول ٹیوب ویل چلا کھڑے تے اے واݨاں چ ڈرم وچ رلا تے ول ݙیسوں۔ اے کھاد وغیرہ چار بوریاں میں چایاں تے ہک بوری راہندی پئی ہے۔ فی الحال پاݨی اوں پلاٹ تے لڳیا کھڑے جیڑھے پہل بعد واڑ وہائن تے اوں تے لاوݨ توں بعد ول آوسی ہنائیں کھاد وغیرہ جیڑھا او ہنائیں ݙیوݨی ہے ڈرم دے وچ۔ تے اے واڑ وݙے وݙے تھئے پن، کھاد ہݨ ہناں کوں ملسی۔ تے اتھوں تے چا تے رکھ ݙتی، ول اتھ کن اڳاں چا تے رکھݨی پوسی سر دے اتے۔ اتھوں پچھوں موٹر سائیکل تے چائے تے اڳاں ول سر تے چا تے ونڄݨی پوسی۔ تے ٹیوب ویل وغیرہ چلدی پئی ہے تے پاݨی ہݨیں پکی دے پار ویندا پئے۔ کھاد دے بوریاں چ رہنا، او میں چا تے مکمل رکھ آیاں۔ تے واݨاں کوں پاݨی لڳا کھڑے تے کھاد شاد ݙیندے پئے۔ سوٹ وغیرہ چاتی ویندن تے سوٹ رکھے نے تے دھاں دھو تے ول تیاری کر تے ول اے سوٹ تبدیل کریسوں عید دا۔ میں دھاوݨ آیا کھڑاں تے نماز عید 8، 8:15 وڄے پڑھیسی۔ میں کہ ذرا دھاں کنوں تیاری وغیرہ کر کنوں، دھاں تے ول کپڑے شپڑے تبدیل کرینے تے ول سوٹ تبدیل کر تے ول نماز عید پڑھݨ ڄلسوں۔ دھاں دھو تے کپڑے وغیرہ تیار کر پا تے، کپڑے شپڑے پا تے، تے میں ہݨ کنگھی شنگھی لینا تے ول چلدے عید تے۔ ݙسائے وے کمنٹ اچ کہ سوٹ کیویں لڳدا پئے۔ اے سیویاں وغیرہ پکدے پن، سیویاں وغیرہ کھا تے ول تے نماز عید پڑھݨ ڄلدے ہیں، تہاکوں اڳاں دا ماحول ݙکھیسوں۔ اے سیویاں وغیرہ تیار تھی ڳئے ہن۔ چل، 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 چھک۔ ہلکا ہلکا ہتھ رکھ۔ دھاں دھو تے تیاری وغیرہ کر تے اساں ہݨ ویندے پئے عید نماز پڑھݨ۔ تے نویں سوٹ، تریہا کوں نویں سوٹ لڳے، چرا کوں احمد بھائی، احمد۔ اچھا، کتھے ویندا پئے؟ ہیں؟ عید پڑھݨ؟ احمد جی ساݙے نال عید پڑھݨ ویندے پئے، اساں چارے ویندے پئے جلال آباد عید پڑھݨ۔ ہر کہیں کوں اپݨے اپݨے پسند دا سوٹ لڳے۔ سعید بھائی کوں اپݨی پسند دا لڳے۔ احمد کوں اپݨی پسند دا لڳے۔ میں کالا سوٹ تے اجرک وغیرہ۔ عید الفطر دا ݙینہہ خوشی دے اظہار دا ݙینہہ ہے۔ عید دا ݙینہہ جیڑھے آپس اندر ناراض لوگ، عید دا ݙینہہ غریباں دی یادگیری دا ݙینہہ ہے۔ عزیزان گرامی، نماز عید اساں پڑھ تے آ ڳئے ہیں تے سارے مسلماناں کوں میری طرفوں تے جیڑھا جتھے کوئی جتھے وسدا پئے تے میرے طرفوں محبت بھری عید مبارک۔ سارے مسلماناں کوں، پوری دنیا جتنے مسلمان وسدن، میری طرفوں ساریاں کوں عید مبارک۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا آباد رکھے۔ تے اڄ ٻہوں وݙا ݙیہاڑا ہے۔ تے اساں عید وغیرہ پڑھ تے آ ڳئے، میں ہݨ آیا کھڑاں گھر۔ تے میں ایہو آکھساں، اڄ میں ٻہوں خوش ہاں، کیونکہ اڄ خوشی دا ݙیہاڑا ہے۔ تے میں سارے مسلماناں کوں عید مبارکاں ݙیساں، ساریاں کوں، سارے دنیا دے جتھے جتھے مسلمان وسدے پن، میں انہاں کوں ساریاں کوں عید مبارکاں میری طرفوں۔ تے میں ہݨ آیا کھڑاں گھر، تے میں سلیم بھائی ہوراں کوں چھوڑݨا ہئی، تے میں آکھیا انہاں کوں چھوڑ تے ول میں ہݨ واپسی ویساں قبرستان، کیوں انہاں کوں ہی نہیں بھلݨا چاہیدا۔ ہݨ آپاں ڄلسوں قبرستان، اݙوں قبرستان دربار دی زیارت کریسوں، سلام بھریسوں تے تہاݙے نال ہی شیئر کریسوں۔ میں آیا ودا پیر مولے تے ہیں خوشی دے موقع تے اپݨے پیاریاں کوں نہیں بھلݨا چاہیدا۔ تے اے وی ساݙی تانگھ تے پئے رہندن، سال بعد عید آندی ہے، انہاں کوں لازمی ملݨا چاہیدا ہے۔ میں آیا، میں آکھے انہاں دا سلام بھری آؤں دربار دا تے اپݨے پیاریاں کوں جیڑھے ہن انہاں کوں ملی آؤں۔ تے انہاں کوں کݙاہیں وی نہیں بھلݨا چاہیدا ہر صورت وچ۔ خوشی دے موقع تے انہاں کوں یاد کرݨا چاہیدا ہے۔ اللہ سائیں ساریاں کوں جنت اچ جا ݙیوے، آمین ثم آمین۔ ماشاءاللہ۔ محمد وقاص میرا دوست ہے، ماموں دا بیٹا۔ اے سارے ساݙے اپݨے ہن، الحمدللہ۔ اللہ سائیں ساریاں کوں جنت اچ جا ݙیوے، اللہ سائیں ساریاں کوں جنت اچ جا ݙیوے۔ خوشی دے موقع تے انہاں کوں کݙاہیں وی نہیں بھلݨا چاہیدا۔ تساں آیا کرو، ہفتے بعد، 10 ݙینہہ بعد، مہینے بعد لازمی آیا کرو۔ انہاں کوں خوشی ملے، اللہ سائیں انہاں کوں اپݨی جنت اچ جا ݙیوے، آمین ثم آمین۔ قبرستان میں ڳیا وی، قبرستان تھی تے میں ہݨ واپسی آیا کھڑاں۔ تے یار تساں وی ہیں خوشی دے موقع نا، انہاں لوکاں کوں نہیں بھلݨا چاہیدا۔ تساں وی انہاں دا خیال رکھیا کرو۔ ہر 10 ݙینہہ بعد، ہفتے ݙینہہ بعد بندہ لازمی، بندے دا دل آہدے کہ بندہ چکر شکر لاوے، ٹھیک ہے، انہاں کوں ملے، انہاں کوں وی اللہ سائیں جنہاں اپݨے جنت اچ جا ݙیوے، جنت اعلیٰ مقام ݙیوے۔ تے ہیں خوشی دے موقع تے میں بار بار آکھساں کہ انہاں کوں نہیں بھلݨا چاہیدا۔ اڄ ٻہوں وݙا ݙیہاڑا ہے، ہیں حساب نال اڄ میں کہ کہیں گھمݨ پھرݨ ویسوں تے گھمݨ پھرݨ the time he نہیں ملا۔ ساری ݙیہاڑ ہنیں کن ونڄ، او کم کر، او کم کر، تے ہیں حساب نال ٹائم سارا ختم تھی ڳئے۔ تے گھمݨ پھرݨ دا موقع وغیرہ نہیں ملا۔ تے کجھ میرے کوں دوست وغیرہ فون شون کیتا نا، بھئی اڄ گھمݨ پھرݨ چلدے ہیں، حالانکہ میرا اپݨا پلان ہئی پیا۔ میں کہیا چلو اڄ وݙا ݙیہاڑا ہے، تھوڑا جیہا گھم پھر آسوں، ٻاہر دا ماحول شول ݙیکھ آسوں۔ اساں آپ ادھر کافی عرصہ تھی ڳئے ٻاہر دا ماحول تہاکوں کینی وزٹ کرا، میں کہیا وزٹ کروا آسوں، ساݙی وی تفریح وغیرہ تھی ویسی۔ تے ہیں حساب نال ساکوں ٹائم شائم ٻہوں گھٹ ملے تے اساں ٻاہر، میکوں ترے چار دوستاں کال وغیرہ کیتے ہن کہ اڄ راشد، اڄ ٻاہر چلوں، تے میں انہاں کوں انکار کر ݙتا۔ میں کہیا یار اڄ دی معذرت ہے، انہاں کوں میں ناراض کر کھڑاں تے اڄ ݙیوں بس نہیں۔ مہمان وغیرہ ہن، او انہاں نال ہی ٹائم شائم گزارݨا پئے ڳئے تے یاراں دوستاں کوں ٹائم میں نہیں ݙے سڳیا۔ ہیں حساب نال تے اڄ گھمݨ پھرݨ دا موقع شوقع نہیں مل سڳیا۔ او تیݙی خیر ہووے۔ ٻال میچ کھیݙے کھڑن، میں آکھیا ذرا میں چس چا گھناں۔ میں اے کھیݙ کے ذرا میں وی کھیݙداں۔ یار ول کھیݙ ڳئے، پیسہ لڳے پر اندھارا تھی ویسی۔ یار ول کھیݙ ڳئے، اندھارا تھی ویندے۔ اے ٻہوں وݙا لمبا چھکا۔ صرف ہک بال۔ یار، ہک کروا یار۔ وچ ویندی ہے یو۔ اڄ عید دا ݙینہہ ہے، ٻال کٹھے تھئے، سارے میچ وغیرہ لائی کھڑن۔ ہیں ویڈیو دا کرینے ہنی اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ ول ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔